Fotoasî sunar. bijî. Sabatka Xelîl her bijî. Delal bijî. Dîsa Şobaşan Ferhad Sabrî بخاطر جاوید خلیل و سرگوان یامی. دیسته شاباشان فرهاد صبری بخاطر خلیل و صحبت خلیل هر بشی. دیسا فرهاد صبری بخاطر سرگوان کمک خلیل و صحبت خلیل بشی. شاباشان فرهاد بخاطر جاوید خلیل و سرگوان یامی هر بشی. شاباشان سلیمان محمد بخاطر سرگوان خلیل مصطفی خواه صحبت یامی دیگه دیاری گلک سامه هر بشی. بله شاباشا فرهاد بخاطر علی بخاطر خلیل و صحبت یامی. دیسا شاباشا فرهاد بخاطر خلیل و صحبت یامی هر بشی. دیسا فاطمه شاباشا فرد آسیه بخاطر خلیل و صحبت یامی یوسف که دیاری گلی سامه هر بشی. شاباشا نعمت حجی علی. Eşmîno Kurê kurê xwe Elî Her bijî Her bijî. Serûnê Kobanê her bijî. Şapkînî her bijî. Ciya xwe meta xwe me xwe ya her bijî. Dîsa şabaşa Yusuf bi xatirê mame xwe Hacî û ekîba wî bijî. Mame xwe Hacî Elî bijî.